سلسله مولتفیلم افسانه‌های جنگل قسم دوم. خرسک لاوزن و امگذرانی. بیایید ما به اینجا با همه ساکنان جنگل امگذرانی میکنند، زیرا از شهر به طرف ما گریب می آید. گریب؟ این زنبورق میخوردگی می؟ بگذار بیاید، آخر آن را نمیخورند کن. اولالا، زنبورق نی بلکه گریب. من چیزی رو نمیفهمم. بهترش از خالای بوم پرسیم. مرا کی بیدار کرد؟ لطفاً با ما درباره امگذرانی و سوزندار نقل کنید. حاضر کتاب رو شده میبینم. گریپ یعنی بیماری زکام است. امکنی را هم فرمانم. سوزندارو زدن را امکنی میگویم. من از سوزندارو میترسم. من از سوزندارو نمیترسم. اگر لازم باشد سوزندارو میگیرم. اوی چقدر امگذرانی بسیار است. لطفاً کمی دورتر بروید. او به هوا نیاز دارد. خوب دکتر، میرویم. آفرین. حالا بررسی میکنم. سانیترها زنبر را بیارید. ها دکتر. تستر او در شوک است. تیار میبرداریم. اوی. حالت چطور است پالوانچه؟ چه احساسی داری؟ اوی خود را تماما حس نمیکنم. هیچ چیز رو حس نمیکنم. تستر ترمومتر را دهید. بهترش 2 تا. من تب دارم. با او 2 تا دهید. خوب دکتر. و باز یک لطه تر به پیشانم مونید. تبم بلند است. رحمت. ببینیم حرارتت چند است. حرارتت طبیعی است. اینجا هم طبیعی است. همه چیز عالی است. آرام. ولی 2 آرام یک جا الکی خیلی عالی می شود. حالا با تو چی کار کنیم؟ من میدونم چی کار کنم. نزدیک زنبورق های جنگلی پرواز میکنم. بگو پالوانچک کجایت درد میکند؟ جای سوزندارو درد میکند. مرا توبت کنید. عزیزم چی طور ممکن است درد کند وقتی که من هنوز آن را نزدم؟ چی طور نکردید؟ من فقط با پخته دستت را تازه کردم و تو افتادی. این داروی خوشمزه است، اما بعد واکسین به تو میدهم. ندارس. این تماما درد نمی کند. های جوان، تصمیم گرفته ایستاده بخوابی؟ من تنها انتظار هستم که شما با من سوزندارو میکنید. آخر همه چیز تمام شده است. دوستانی عزیز، اگر این افسانه به شما پسند آمده باشد و از تماشای آن لذت برده باشید،
моро ҳатман дастгирӣ кунед. ба канали Афсонаҳои тоҷикӣ обуна шавед. тугмаи лайкро пахш намоед ва ин видеоро бо дӯстону наздикони худ бирасонед. дастгирии шумо барои мо хеле муҳим аст. ҳар як лайк, шарҳ ва обуна ба мо нерӯ мебахшад, то Афсонаҳои нави тоҷикӣ қиссаҳои шавқовар, ҳикояҳои пандомӯз, саргузаштҳои ҷолибро барои шумо омода намоем. ҳар як лайк, шарҳ ва обуна ба мо нерӯ мебахшад, то Афсонаҳои нави тоҷикӣ қиссаҳои шавқовар, ҳикояҳои пандомӯз ва саргузаштҳои ҷолибро барои шумо омода намоем. дар бахши шарҳҳо низ нависед. ба кадом афсона ё қиссаро мехоҳед дар наворҳои оянда бубинед. мо ҳатман пешниҳодҳои шуморо ба назар мегирем. азизон, то дидор дар афсонаи навбатӣ. ташаккури бепоён аз дастгириятон.